اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم جی، امید میں کرتا ہوں کہ تمام دیکھنے والے خیریت سے ہوں گے اور خوش ہوں گے۔ میں ہوں آپ کا اپنا دوست علی احسان، تو جناب والا ایک اور نئے ویڈیو کے ساتھ حاضر ہوں۔ جناب آج کی جو ویڈیو جی، ماشاءاللہ ان میں تیار بکریاں بھی ہیں اور میرے خیال سے پٹھے بھی ہیں، کونر ہے جی حاجی لیاقت، باقی انشاءاللہ ریٹ ڈیٹیل سب مناسب لیں گے۔ آپ سے بس گزارش ہے کہ ویڈیو شروع سے لے کر اینڈ تک دیکھنا، باقی ویڈیو اچھی لگے تو لائک سبسکرائب شیئر کر دینا جی، ٹھیک ہے؟ تو باقی حاجی لیاقت سے بات کرتے ہیں۔ السلام علیکم جناب، کیا حال ہے؟ اللہ شکر، اللہ رحم تسی اپنے سنا با شکر طبیعت سے توال لینا، اللہ احسان رب۔ جانور اپنے کول کتنے ہیں اج؟ جانور اپنے کول اج 4 ہیں۔ اج گاٹ لئی ودے ہو؟ جانور سیل کر دیتے ہیں کل۔ سیل کر دیتے ہیں؟ اچھا گل سنو، پھر ریڈ مناسب دینا نے؟ چنگی چیز ہے بیٹا، چنگا ریڈ ہے، ماڑی چیز ہے ماڑا ریڈ ہے، باقی ریڈ مناسب دینا نے۔ اپنے چیز چنگیا نے، ماڑی چیز اپنے کوئی۔ اچھا کال نمبر بول دیو۔ 0313 149 واٹس اپ کال ہے یہ؟ باقی سر ریٹ مقول دینا نے؟ ریٹ جی مال ہے وہ ریٹ ہوئے گا۔ اچھا باقی چیک کراؤ سن ایک کر دے۔ باقی سر جی یہ ماشاء اللہ جی پہلے نمبر سے ناگرے ڈبے پرنٹ۔ اچھا یہ سب دندو کیویں ہے؟ اٹھ دی دندی بالکل ہوں والے فسٹ ٹائم ہرے ماشاء اللہ۔ باقی ہوں تیار ہے؟ بالکل ہی تیار بکری ماشاء اللہ، کھلے پیٹ دی بکری۔ باقی سر ماشاء اللہ یہ فیس کٹ چیک کرو جی، وائٹ آئیز ماشاء اللہ، توتے فیس۔ اچھا حاجی صاحب اچی کنی ہے کہ 38 اچھا نہیں اینچی ٹے مارن ضرورت ہے، تھوڑی زبان دے یقین ہے۔ باقی سر جالر جی ماشاء اللہ کمال دی چیز ہے، فسٹ ٹائم آ رہا جی۔ باقی یہ دیکھو جی کھلے پیٹ دی ماشاء اللہ، یہ چیک کرو، یہ ہمارا نہیں چیک کرو جی، ٹھیک ہے۔ اچھا آج سب ریٹ کی کر سو؟ ڈھائی لاکھ۔ فائنل کنے دی؟ کم و پیشی ہو جاسی کنی ایک ہو جاسی؟ باقی کال تے ہو جاسی؟ باقی کال تے ماڑی موٹی ہو جاسی، مطلب 5-10 ہزار دیا، 2-10 دی ہو جاسی۔ باقی سر ماشاء اللہ چیز کمال ہے جی، یہ چیک کرو جی۔ ہاں جی باقی پیار محبت کار لیسے جی، اہیں ٹورے نوگا چھاڑ دیو کھلا، یہ چیک کرو جی ماشاء اللہ، چھاڑ دیو چھاڑ دیو۔ ادھر دیکھو جی ماشاء اللہ 3-3 بچے دیوانا جی بکری ہے پھر، ٹھیک ہے۔ باقی اگلے نمبر لے آؤ جی۔ جی سر جی ماشاء اللہ نیکسٹ بچیاں والی چیک کرو جی۔ آئی صاحب دونوں ہی نہ رہے نا سر، دونوں ہی نہ رہے ہیں، پھر توتا فیس ماشاء اللہ کمال دے، ایں دا منہ ورا کرے نا یار، یہ چیک کرو ماشاء اللہ۔ 11 لاکھ دا وکیا ہے انہاں دا والے صاحب؟ ہاں 50 انچ کا، 50 انچ اچھا ہے سب۔ کنے کنے مہینے دے ہو گئے نے؟ دو مہینے دے سر، دو مہینے دے بچے ہیں۔ پھر بکری دا وارا کی تویں؟ بکری تیسرے وارے ہے، دندو پوری ہے؟ دندو 8 دان پوری ہے، پوری 8 دان دے پے مطلب جوان۔ باقی این دی ماشاء اللہ اس بچے دی وائٹ آئیز ہے، تو ان دی ماڑی جی مطلب کہ لال آکھیا پی ماشاء اللہ۔ باقی خوبصورتی درو اے زیادہ ہے جی، باریک تے چمکیلی پشم۔ باقی سر یہ بکری دا سائز کٹو رہے نا بکری نو دا، یہ چیک کرو جی ماشاء اللہ۔ باقی حاج صاحب نے حوانہ لویا ہے نا؟ بچے پھر دے یار، باقی سر تو حوانہ لا تے وکھانے ہاں جی۔ باقی سر یہ بکری دا فیس کٹ چیک کرو جی، اے سر جی باقی حوانہ چیک کر لو جی، کہہ رہا صبح نال چکا آئی ہوئی ہے۔ آئی سب دودھ کنا ہے کئی سو تھلے؟ اچھا بچے رات جان دینا، سر اگر بچے نہ پیا تو 2-2.5 لیٹر کر جان دیا جی۔ باقی سر ماشاء اللہ سر میرے خیال نوے دودھ ہوئی ہوئی ہے، ایک مہینے دی سر پھر کرا اسی ہو گئی ہے ایک مہینے دی، باقی نہ سودا خالی کر دے رہنا۔ اچھا حاجی صاحب ہوں یہ ریٹ کی کر سو؟ 2,60,000 فائنل کنے دی ہوسی؟ 3,000 فائنل کنے دی ہوسی؟ میں کو جی چار لو ایک منٹ بریک۔ اچھا چار اے سر چیک کرو جی۔ اچھا ائی صاحب ہن ریٹ دسو فائنل دا؟ 2,60,000 اچھا فائنل کنے دی؟ فائنل 2,40 دی۔ تم پیش ہو جاسی پیار محبت کر، کنی ایک ہو جاسی؟ او 10,000 ہور کر دے۔ نہیں 10 نہیں، 1 کر دس دے، 1 کر 1 کر دس دے، 1 کر دس دے ائی صاحب، 1 کر دس دے۔ اچھا 2,30,000 ڈیمانڈ؟ 2,30,000 باقی فائنل کنے دی ہوسی جتے دینی؟ نہیں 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 جتے دینی ہے، جتے دینی ہے 1 کر دس دے مینوں۔ 1 کر 2,20 دے کام نے، یہ تا دیکھنا میری۔ باقی کال تے ہو جاسی؟ کال باقی سر کال تے پیار محبت۔
ਬਾਕੀ ਸਰ ਜੀ ਕਾਲ ਤੇ ਕਮ ਪੇਸ਼ੀ ਹੋ ਜਾਸੀ ਸਰ, ਕਾਲ ਤੇ ਪਿਆਰ ਮੁਹੱਬਤ ਹੋ ਜਾਸੀ। ਬਾਕੀ ਸਰ ਦੋ ਬੱਚੇ ਨਾਲ ਸਰ 2 ਲੱਖ ਤੇ 20,000 ਡਿਮਾਂਡ। ਬਾਕੀ ਅਗਲੇ ਨੰਬਰ ਛੱਡੇ ਨੇ ਤੋਰ ਅੱਗਾ ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਠੀਕ ਸਰ, ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਚੈੱਕ ਕਰੋ ਜੀ। ਠੀਕ ਹੈ ਇੱਧਰ ਦੇਖੋ, ਠੀਕ ਹੈ। ਬਾਕੀ ਇਹ ਇਹਦੀ ਹਾਈਟ ਕਿੰਨੀ ਹੈ ਕਿਆ ਸਾਹਿਬ? 39 ਇੰਚ। ਠੀਕ, ਬਾਕੀ ਅਗਲੇ ਨੰਬਰ ਵਾਲਾ ਚੈੱਕ ਕਰੋ। ਇਹ ਸਰ ਜੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਤੀਸਰੇ ਨੰਬਰ 'ਤੇ ਪਾਠ ਚੈੱਕ ਕਰੋ ਜੀ, ਇਹ ਬਲੈਕ ਡੱਬੀ। ਹਾਂ ਸਾਹਿਬ, ਉੱਚੀ ਕਿੰਨੀ ਹੈ ਕਿ? 38 ਇੰਚ। ਦੰਦੂ ਕਿਵੇਂ ਹੈ? 6 ਦੰਦ ਚੈੱਕ ਕਰਾਓ ਸਰ। ਬਿਲਕੁਲ 6 ਦੰਦ ਹੈ ਜੀ। ਬਾਕੀ ਹੁਣ ਬਣੇ ਕਾ ਹੀ ਨੇ? ਬਸ 4-5 ਦਿਨ ਦੀ ਇਸ ਬਰੀਡਰ ਤੋਂ ਹੋਈ ਆ ਜੀ, 4-5 ਦਿਨ ਹੋ ਗਏ। ਬਾਕੀ ਕਹਿ ਰਿਹਾ ਸੌਦਾ ਖਾਲੀ ਦਾ ਦੇਸੀ ਜੀ। ਬਾਕੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਇਹ ਨਾ ਫੇਸ ਕਾਰਡ ਚੈੱਕ ਕਰੋ ਜੀ, 38 ਕਹਿ ਰਿਹਾ, ਉੱਚੀ ਹੈ। ਬਾਕੀ ਥਾਂ ਖੋਲੋ, ਅੱਛਾ ਬਾਕੀ ਥਾਂ ਚੈੱਕ ਕਰ ਲਓ ਜੀ। ਅੱਛਾ ਇਸ ਸਾਹਮਣੇ ਦਾ ਰੇਟ ਕੀ ਕਰਸੋ? ਕਿੰਨਾ ਇੱਕ? 85,000 ਜਾਇਜ਼ ਹੈ? 85,000 ਗਿਣਦਿਆਂ ਨਾ ਬੰਦਾ ਹੀ ਥੁੱਕ ਮੁੱਕ ਜਾਂਦੀ ਹੈ। ਅੱਛਾ ਫਾਈਨਲ ਕਿੰਨੇ ਦੀ ਹੋ ਸੀ? ਫਾਈਨਲ ਫਾਈਨਲ ਦੱਸ ਦੇ ਮੈਂ ਜਾਵਾਂ। ਇੱਕੋ ਹੀ ਕਮ ਪੇਸ਼ ਹੋ ਜਾਸੀ, ਬੰਦਾ 70 ਦੀ ਹੋ ਜਾਸੀ। ਮੈਂ ਨੀ ਲੈਣੀ, ਉਨਾ ਲੈਣੀ ਹੈ ਚਲਟੋ ਰਹੇ ਨੂੰ 70,000 ਦੀ ਸਰ ਹੋ ਜਾਸੀ। ਬਾਕੀ ਕਾਲ ਤੇ ਕਮ ਪੇਸ਼ ਹੋ ਜਾਸੀ। ਬਾਕੀ ਸਰ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਚੀਜ਼ ਕਮਾਲ ਹੈ ਜੀ, ਚੈੱਕ ਕਰੋ। ਠੀਕ ਹੈ, ਬਾਕੀ ਬਰੀਡਰ ਚੈੱਕ ਕਰਾਓ। ਇਹ ਸਾਰੇ ਬਰੀਡਰ ਆ ਗਿਆ ਜੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ। ਇਹ ਐਸਾ ਬਗਲਾ ਨਹੀਂ ਹੈ? ਕਿਹੜੇ ਚੰਗੇ ਕੋਲ? ਮਾਬੋਤ ਕਾਠੀਆ। ਮਾਬੋਤ ਕਾਠੀਆ ਦੇ ਦੋ ਨਾਂ ਸ਼ੇਰ ਕਾਠੀਆ। ਅੱਛਾ, ਤਾਂ ਇਹ ਕੋਲ ਵਿਕਦਾ ਨਹੀਂ ਪਿਆ? ਨਹੀਂ, ਬੱਕਰੇ ਮੁੱਲ ਬੜੇ ਆਉਂਦੇ ਪਏ, ਲੇਕਿਨ ਮੈਨੂੰ ਬੱਕਰਾ ਲੱਗਦਾ ਪਿਆਰਾ ਹੈ। ਅੱਛਾ, ਪਿਆਰਾ ਲੱਗਦਾ। ਬਾਕੀ ਸਾਰੇ ਇਹਦਾ ਫੇਸ ਕਾਰਡ ਚੈੱਕ ਕਰ ਲਓ ਜੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ। ਅੱਛਾ ਐਸਾ ਉੱਚਾ ਕਿੰਨਾ ਹੈ ਕਿ? ਅੱਛਾ ਉੱਚਾ ਕਿੰਨਾ ਹੈ ਕਿ? ਦੰਦੂ ਕੀ 42 ਸਾਰਾ ਹੈ ਤੇ 42। ਬਾਕੀ ਬਿਲਕੁਲ 6 ਦੰਦ ਦੇ ਪਿਆ। ਬਾਕੀ ਅਸੀਂ ਇਹਨਾਂ ਦਾ ਚੈੱਕ ਕਰ ਲਓ ਜੀ ਜੋੜ। ਬਾਕੀ ਲੈਂਥ ਕਿੰਨੀ ਹੈ ਕੈਸੂ? 57-57 ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਲੈਂਥ ਹੈ ਜੀ, ਤੇ ਬਾਕੀ ਸਾਰੇ ਚਿੱਟੇ ਸਿੰਘ 42-57 ਹਾਈਟ ਲੈਂਥ ਵਾਈਟ ਆ। ਅੱਛਾ ਸਾਰਿਆਂ ਦਾ ਰੇਟ? ਫਾਈਨਲ ਕਿੰਨੇ ਦਾ? ਫਾਈਨਲ ਕਿੰਨੇ ਦਾ? ਹਜ਼ਾਰ ਵਾਲੀ ਗੱਲ ਨੀ, 1,000 ਦੀ ਕਾਰ ਦੇ 90 ਹੀ ਕਾਰ ਪਰ ਆਉਣ। ਚੱਲ ਹੁਣ 5,000 ਦੀ ਕਿਹੜੀ ਗੱਲ? ਚਲੋ ਜੀ ਹੁਣ ਅੱਲਾ ਦੇ ਬੰਦੇ ਪਰ ਦੇ ਪਰ ਚਲੋ ਸਰ 90,000 ਦਾ ਹੋ ਰਿਹਾ ਸੀ ਅੱਗੇ ਟੋਰੇ ਨੂੰ ਮਾਸ਼ਾਅੱਲਾ। ਬਾਕੀ ਸਰ ਚੀਜ਼ ਕਮਾਲ ਹੈ ਜੀ, ਇਹ ਚੈੱਕ ਕਰੋ, 42 ਆਇਲ ਤੇ 57 ਲੈਂਥ। ਠੀਕ ਹੈ, ਬਾਕੀ ਇਹ ਸਭ ਕਾਲ ਨੰਬਰ ਦੁਬਾਰੇ ਬੋਲ ਦਿਓ। 0313-6471-6149। ਬਾਕੀ ਕਾਲ ਤੇ ਹੋ ਜਾ ਸਕੋ ਪੇਸ਼ੀ ਸਰ, ਕਾਲ ਤੇ ਹੀ ਪਿਆਰ ਮੁਹੱਬਤ ਹੋ ਜਾ ਸੀ। ਬਾਕੀ ਸਰ ਦੀ ਅੱਜ ਦੀ ਵੀਡੀਓ ਇੰਨੀ ਹੈ, ਉਮੀਦ ਕਰੇ ਨਾ ਤੁਹਾਨੂੰ ਵੀਡੀਓ ਚੰਗੀ ਲੱਗੀ। ਉਸ ਵੀਡੀਓ ਚੰਗੀ ਲੱਗੇ ਤਾਂ ਲਾਈਕ ਸਬਸਕ੍ਰਾਈਬ ਸ਼ੇਅਰ ਕਰ ਦਿਓ ਜੀ। ਬਾਕੀ ਮਿਲਦੇ ਹਾਂ ਕੱਲ੍ਹ ਵਾਲੀ ਵੀਡੀਓ 'ਚ। ਓਕੇ, ਹਾਫਿਜ਼, ਪਾਕਿਸਤਾਨ ਜ਼ਿੰਦਾਬਾਦ।